Bonjour et bienvenue sur votre chaîne. Aujourd'hui, nous allons parler d'une production écrite pour les élèves de première année moyenne. Cette production écrite, c'est au titre La propreté des mains. أي نظافة اليدين. مرحبا وأهلا وسهلا بالجميع. درسنا اليوم أو موضوعنا لليوم سيكون عبارة عن وضعية إدماجية لتلاميذ السنة الأولى متوسط، وهذه الوضعية الإدماجية cette production écrite est au titre بعنوان La propreté des mains أي نظافة اليدين. قمت سابقا بفيديو عن لافاج دي ما أي غسل اليدين، وهذا الفيديو الثاني أو الجزء الثاني للصفحة 27 باج 27. كما قلت لا propreté des mains يعني نظافة اليدين. هذا la séquence du projet 1, la séquence 1 du projet 1 parle sur la propreté des mains. يعني في هذا البروجي الأول أو المشروع الأول لا سيكونس 1 لا propreté des mains، هذا هو العنوان تاعها أي نظافة اليدين. أو جيكسبليك أشرح comment se laver correctement، أشرح كيف أغتسل بطريقة صحيحة comment se laver correctement. Et c'est parti. Et c'est parti. On commence. J'écris mon texte à partir de la consigne suivante. يعني أكتب نصي، هذا النص اللي حنكتبه à partir de la consigne suivante باتباع التعليمة التالية. Tout ensemble pour la propreté. Tout ensemble pour la propreté est le titre de l'affichage sur laquelle tu placera un court texte explicatif à destination de ton jeune frère et des enfants qui ne connaissent pas l'importance de l'hygiène et les étapes à suivre pour se laver correctement les mains. يعني تحت هذه الحكمة tout ensemble pour la propreté يعني كلنا من أجل النظافة pour la propreté. Et le titre هو عنوان de l'affichage يعني الملصق sur laquelle tu placeras un court texte يعني حتألف أو حتكتب نص صغير explicatif يعني نص صغير شرحي à destination de ton jeune frère et des enfants qui ne connaissent pas l'importance يعني باش توعي أو لتوعية أخوك والأطفال الذين لا يعرفون أهمية النظافة. les étapes à suivre هي المراحل المتبعة pour se laver correctement les mains للغسل الجيد للأيدي أو الغسل بطريقة صحيحة. correctement يعني بطريقة صحيحة، جاية من correct يعني صحيحة. Tout ensemble pour la propreté est le titre de l'affichage sur laquelle tu placeras un court texte explicatif à destination de ton jeune frère et des enfants qui ne connaissent pas l'importance de l'hygiène et les étapes à suivre pour se laver correctement les mains. page 27. قلت لكم سابقا بأن هذه الصفحة هي رقم 27 في مثلا الصفحة 27 أي آخر صفحة من سيكونس 1 يعني كل ما تعلمتموه في السيكونس 1 هذه يعني كل الدروس يعني وكل الكلمات اللي اعطتهم لكم الأستاذة وش حتكتبوا لنا اليوم أو حنكتبوا وش استخلصنا من لا سيكونس 1 هذه حنكتبوها على شكل تعبير على tout ensemble pour la propreté يعني كلنا من أجل النظافة. وش قال لي ندير في التعبير؟ قاعد يقول لي l'importance de l'hygiène، قاعد يقول لي أعطيني أهمية الهيجين، هذه أول حاجة. et les étapes à suivre pour se laver correctement les mains يعني les étapes يعني الطرق أو المراحل المتبعة للغسل الصحيح للأيدي. يعني كي نغسل يدي هذا عبارة عن مراحل، وش ندير أولا ثانيا ثالثا رابعا وإلى
آخره. critères de réussite يعني ماذا يجب علينا توظيفه أو ما الذي يجب علينا توظيفه لكي نكتب وضعية ناجحة. réussite. Pour réussir ta production écrite ou ta production يعني لكي تنجح أو لكي تكون وضعيتك الإدماجية ناجحة يجب عليك أن تستعمل أو توظف هذه الأشياء أو هذه الدروس كلها شرحناها وموجودة في القناة. أولا utilise le procédé de définition يعني الحاجة الأولى اللي قلت لكم نستعملوها في لا سيكونس 1 قلتها لكم في الفيديو التقديمي هي لا ديفينيسيون. لا ديفينيسيون هي التعريف. في التعريف مثلا قال لي عرف لي لو لافاج دي مان. لو لافاج دي مان نكتب له لو لافاج دي مان ومن بعد نستعمل اي لو فيرب être ou l'auxiliaire être نستعمل l'auxiliaire être et ومن بعد نبدأ نعطيله التعريف. utilise le procédé de définition يعني نستعملوا التعريف. أولا تعريف le lavage des mains يعني غسل اليدين. utilise le procédé d'énumération يعني راح نستعملوا l'énumération يعني الترقيم. ما معنى الترقيم؟ ترقيم مثلا عندما نقول أولا كما d'abord مثلا نقولوا d'abord مثلا puis ensuite et هكذا. هذه هي l'énumération اللي هي علامات الترقيم يعني اللي نربطه بين الجمل مثلا أولا premièrement deuxièmement troisièmement أولا ثانيا ثالثا. construit des phrases déclaratives يعني construit يعني ابني des phrases أو اكتب جملا déclarative يعني إخبارية. أكتب جمل إخبارية حنستعمل الجمل الإخبارية. C'est quoi la phrase déclarative? La phrase déclarative c'est la phrase qui se commence par un majuscule et se termine par un point. ما هي الجملة الإخبارية؟ الجملة الإخبارية هي الجملة التي تبدأ بحرف كبير وتنتهي بنقطة. utilise les substituts grammaticaux نستعمل البدائل النحوية. les substituts grammaticaux. Pourquoi on utilise les substituts grammaticaux? On utilise les substituts grammaticaux pour éviter la répétition. يعني نستعمل les substituts grammaticaux أو البدائل النحوية لكي نتفادى التكرار. La répétition هي التكرار. Mets tes verbes au présent de l'indicatif يعني صرف أفعالك في زمن الحاضر البسيط أو الأفعال التي ستستخدمها في هذه الوضعية الإدماجية صرفها في زمن الحاضر البسيط le présent de l'indicatif ou le présent simple. donne un titre à ton texte يعني أعطي عنوانا لنصك يعني كي تجي حتكتب نص أول حاجة نديروها هي le titre العنوان. page 27 la même chose. الآن mis à ta disposition ce coffre à mots l'aidera à réaliser une meilleure production يعني لإنتاج وضعية إدماجية أفضل. هذه الكلمات سوف تقوم بمساعدتك أو كنز الكلمات هذا سوف يقوم بمساعدتك. بالإضافة هذه الكلمات يجب حفظها أو أي كلمة متعلقة بالنظافة يجب حفظها وخاصة في séquence 1 أو البروجي عامة. لدينا أولا les noms أي الأسماء. main أي الأيدي أو اليدين. paume أي راحة اليدين أو باطن اليدين. ongle يعني الأظافر. doigt يعني الأصابع. doigt avec s جمع أصابع. pouce index majeur annulaire auriculaire هذه اسماء الأظافر سبابة الإبهام إلى آخره. savon يعني الصابون. robinet يعني الحنفية. serviette يعني المنشفة. و eau يعني الماء. les verbes يعني الأفعال. utiliser يعني يستعمل. étaler يعني يفرك
موسي يعني يصنع الرغوة، لافي يعني يغسل، فخوت يعني يحك، غانس يعني يشلل، سيشي يعني يجفف، ونيتواي يعني ينظف. أما بالنسبة للصفات adjective عندنا propre يعني نظيف، liquide يعني سائل، sale يعني وسخ. liquide يعني سائل، مثلا نقولوا savon liquide يعني صابون سائل، وعكسها هو savon solide. savon solide هو الصابون الصلب، savon solide. نبدأ في التعبير. تعبير أولا on donne le titre de ce texte يعني نعطيو ou de cette production écrite يعني نعطيو عنوان لهذه الوضعية الإدماجية. أولا نعطيو عنوان la propreté des mains. la propreté des mains يعني نظافة اليدين. le lavage des mains est un geste essentiel de l'hygiène corporelle pour protéger le corps des germes et des saletés. Le lavage des mains غسل اليدين هو حركة أو هو جزء أساسي من النظافة الشخصية لحماية الجسم من الجراثيم والأوساخ. les germes هي الجراثيم، والميكروبات هي les microbes. نستطيع أن نقول des germes ou des microbes, la même chose. Pour cela, je dois respecter les étapes suivantes. ولهذا لا بد لي من احترام الخطوات التالية عند غسل اليدين. Je mouille mes mains avec de l'eau. يعني je mouille يعني أبلل يدي بالماء. Je mets du savon liquide dans la paume de mes mains. يعني أضع صابونا سائلا. savon liquide هو الصابون السائل في راحة يدي dans la paume de mes mains. Troisièmement, je les frotte pour produire de la mousse. يعني أفركهم أو أفرك يدي لكي أنتج رغوة أو لإنتاج رغوة. Je lave mes ongles يعني أغسل أظافري. Je rince bien mes mains sous l'eau courante يعني أشطف يدي جيدا تحت الماء الجاري. Je les sèche avec une serviette propre يعني أجففهم بمنشفة أو أجفف يدي بمنشفة نظيفة. الآن بعد أن كتبنا النص وأعطينا المراحل، ماذا وظفنا في النص؟ أولا وظفنا la définition. La définition هي التعريف. قلنا le lavage des mains est un geste essentiel de l'hygiène corporelle pour protéger le corps des germes et des saletés. هذا عبارة عن تعريف une définition تعريف. الآن أيضا ماذا وظفنا la ponctuation. la ponctuation هي علامة الوقف. وظفنا les deux points يعني النقطتين، وظفنا les points، وظفنا le majuscule. وش وظفنا ثاني؟ وظفنا la phrase déclarative. la phrase déclarative هي الجملة الإخبارية، هي الجملة التي تبدأ بحرف كبير. مثلا هنا لدينا je وتنتهي بنقطة. Je mouille mes mains avec de l'eau يعني هذه جملة إخبارية أو une phrase déclarative. Je mets du savon liquide dans la paume de mes mains. C'est une phrase déclarative. La même chose avec les autres phrases يعني نفس الشيء مع الجمل الأخرى تبدأ بحرف كبير وتنتهي بنقطة. إذن كل هذه نعتبرها جمل إخبارية. وظفنا جمل إخبارية أيضا. ماذا قال لي أن أوظف؟ قال لي أن أوظف أو طلب مني أن أوظف. أيضا طلب مني أن أوظف les substituts grammaticaux. les substituts grammaticaux هي البدائل النحوية. مثلا هنا كنا سنقول pour avoir les mains propres يعني لكي نتحصل على أيدي نظيفة، لكن
cela استعملنا cela وهي عبارة عن un substitut grammatical. substitut grammatical يعني بدائل، بدلناها، بدل ما كنا سنقول pour avoir les mains propres قلنا pour cela. بدل أن نقول لكي نتحصل على أيدي نظيفة نقول لهذا je dois respecter les étapes suivantes. استعملنا la définition ثاني le lavage des mains، عرفنا le lavage des mains. أيضا on donne un titre au texte يعني يعطينا عنوان للنص هو la propreté des mains. هذا لازم يكونوا في أي تعبير. وثاني أهم حاجة هي المفردات كيما le lavage des mains، كيما لازم نعرفوا وقتها نصرفوا الأفعال. ثاني تصريف الأفعال مثلا es le verbe être صرفناه في زمن الحاضر البسيط. je mouille صرفناه في زمن الحاضر البسيط. je mets je les frotte je lave. أيضا les substituts grammaticaux تتمثل في أيضا les. لم أقول je frotte mes mains، دائما je frotte mes mains، je mets du savon dans la paume de mes mains. لا أقول دائما mes mains لكي نتجنب التكرار نستعمل les. أقول je les sèche يعني je les sèche يعني أجففهم. je les frotte يعني أحكهم. مثلا je les rince je les lave je les mouille. هكذا. وهذه الشروط يعني يجب أن تكون في أي تعبير. عندما يقول لي عبر عن مثلا عن نظافة الأيدي، هذه المراحل لكتاب التعبير يجب أن تكون وهي لازمة. Et je pense c'est la fin de notre vidéo. Merci pour votre attention. Au revoir mes amis.